بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ ما وتی پروگرام شما وش اتک کناں، ہمے دعا گوں کہ اللہ سبحانہ تعالی مارا شما دین سمجھگ، دین سرا عمل کنگ اور دین پیغام دیما رسینگ توفیق بدے انشاءاللہ تعالی۔ چونکہ سے ہفتگ بچا کم مئے جو استے پروگرام نہ بوتگاں، کم مصروفیتانی وجہ یا کہ آؤٹ آف کنٹری بوتگوں۔ چو ہرچی کہ برات گوار سوال استے، من انشاءاللہ کوشش کناں کہ ہفتہ پورا بن۔ دومی لہتے مردم سوال کتا نماز بارے اور نماز طریقے بارے، چونکہ مئے نماز طریقے بارے سک باز ویڈیو اویلیبل ہیں۔ شما کجام بھی یک مردم یوٹیوب توکا شت کن، چارت کن، 800 چہ گیشتر ویڈیو استے اور نماز بارے خاص طور پر ما یک ویڈیو پورے بنائینتا، 40 منٹ کی استے، اگر کسے چاریتے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر ہے؟ شکر ہیں، اللہ فضل و کرم، تو جوڑ وش ہے؟ الحمدللہ، اللہ شکر ہیں۔ شیخ صاحب، چونکہ ما اسلام تاریخ چاراں، اسلام تاریخ توکا مختلف صحابہانی جو استے زندگی ما قصہ باز چکر بیان کتگاں، باز چکر مردمان وتی سنائینتگاں۔ تو خالد بن ولید بارے یک براتے سوال کتگ، خالد بن ولید جو استے زندگی بارے مختصراً جو استے تفصیلاً بیان بکن۔ اور خالد بن ولید آخری وقت تک چکا جنین لوگا بوتا، ٹول چکا سور کتا۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ جی، خالد بن ولید رضی اللہ عنہ چہ اسلام آرگا چہ پیسر ہم یک بلاہیں جنگجوئے مردمے بوتا اور قریش کمانڈر بوتا۔ جی ہاں۔ آئیا آ زمانگا جنگ گیشتر زہم و گھوڑا سواری سرا بوتا۔ جی ہاں۔ خالد بن ولید رضی اللہ عنہ یک مہارتیں کمانڈرے بوتا کہ آئیا باز مہارت بوتا کہ مردم چی وڑا گوں دشمنا مقابلہ بکن، چی وڑا دشمن سرا حملہ بکن، جی ہاں۔ کجام ترتیب آئی کرا اے درستیں فہم و حیال آئی گور بوتگاں۔ جی ہاں۔ خالد بن ولید رضی اللہ عنہ، اللہ رب العالمین آئی دل تہا ہدایت نور، اسلام نور مان کو کہ تاکہ آ اسلام نیمگا بیئیتیں۔ خالد بن ولید رضی اللہ عنہ وتی قصہ ءَ وت بیان کن۔ جی۔ ءَ بیان فرمائنی، وہدے کہ اللہ رب العالمین ءَ منی دل کشادہ کو، پچ کو اسلام ءِ نیمگ ءَ، تو آئی لہتے اسباب جوڑ کو تاکہ من مسلمان بباں۔ جی۔ ءَ بیان فرمائنی، وہدے کہ من دیت اسلام دنیا ءِ تہا شنگ و تالان بوگائیں، روچ مہ روچ ءَ مسلمانانی تعداد گیش بوانیں، ما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوں قوت و طاقتانی گوما مقابلہ کنگائیں، برے آ شکست ورنت و برے ما شکست وریں۔ جی۔ تو بیان فرمائنی، وہدے کہ صلح حدیبیہ بو، غالباً 6 ہجری ءَ صلح حدیبیہ بو، تو صلح حدیبیہ ءِ وہدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما ہمے معاہدہ کنگ بو کہ سال یا چہ بعد شما عمرہ ءَ اتک کت کنے۔ جی۔ بیان فرمانی، وہدے کہ سالے گوست، جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیم پہ مکہ ءَ پیداگیں عمرہ ادا کنگا۔ جی۔ تو مکہ ءِ مشرکانا بیت اللہ مکمل حالی کو سے روچا، تاکہ بیت اللہ مکمل حالی بہ بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں وتی صحابہ کرام بیئیت، وتی عمرہ ءَ بکنت تو پدا بروت۔ واپس بہ بی۔ جی۔ تو بیان فرمانی، ہمے وڑا بازیں کافرے ہستا چہ قریشا کہ آہاں پیغمبر صلی اللہ علیہ وسلم چارے، چیروکائی نشتاں، باریں پیغمبر صلی اللہ علیہ وسلم چو عمرہ کاں، عبادت کنگے طریقہ چونے۔ جی۔ خالد بن ولید رضی اللہ عنہ بیان فرمانی، ما ہوں چماہاں یکے اتاں۔ جی۔ خالد بن ولید رضی اللہ عنہ ءِ قصہ چوکہ تاریخی قصہ، مختلفیں وڑا روایت ہا۔ جی۔ بیان فرمانی، ما ہم یک روچے ہمودا نشتگ اتاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چارگا اتاں، ظہر ءِ نماز ءِ وقت ءَ، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں وتی صحابیاں، گوں وتی سپاہ سالاراں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نماز وانینت ظہر ءِ۔ جی۔ گوشی، ما ہمے ٹیم ءَ حیال کو، وتی دل ءِ توکا فکر کو، وہدے کہ مسلمان نماز ءَ لگاں، من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا پرچہ حملہ مکناں، آئی ءَ مجناں۔ جی۔ اے ٹیم ءَ خالد بن ولید رضی اللہ عنہ مسلمان نہ ایں، چہ اسلام ءَ پیسر۔ جی۔ بیان فرمانی، ما انتظار ءَ نشتاں تا کہ عصر ءِ نماز ءِ وہد بو۔ ما ہمے ارادہ کتگا کہ نماز شروع بی، من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا حملہ کنان و جنان ءَ۔ بیان فرمانی، وقتے کہ نماز شروع بو، تا مسلمان ہما صلاۃ الخوف، ترس ءِ نماز ونت۔ کہ دو رکعت صحابہ پشتا واننت و دور کایاں، پدا ہما کہ گاٹا اوشتاتگاں، آ کایاں نماز کننت و اے پہ گاٹا رواں۔ بیان فرمانی وقتے کہ ما اے حیال دی، اے مشہد دی، اے منظر دی، مردم دیتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرچا صلاۃ الخوف نمازا وانگائیں۔ ما سے روچے آہانا وقت داتا مکہ، ما اے گپ گوں کسا نہ جتا۔ چون رسول اللہ صلی اللہ علیہ وسلم زانت کہ منی دل ءِ تہا اے وڑیں حیالے ہا؟ گوشی، ما ہمدا زانت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حق ایں اور آہیا اے دین گون ایں، آ دین حق ایں، اسلام دین۔ بیان فرمائنی، من نشتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چارگا تاں، وقتے کہ مکہ ءَ داخل بو گوں وتی صحابہ یاں، صحابہ خوشاں، گلاں، بچکنداناں اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حفظ و امان ءِ واسطہ وتی جان ءِ دیگ واسطہ تیاراں۔ آئی برات ولید پیسرا مسلمان ءَ چہ فتح مکہ ءَ ساری۔ ولید بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، این خالد؟ خالد کجیں تئی برات؟ بیان فرمانی کہ من گو، اے اللہ ءِ رسول، من چہ اللہ ءَ امید کناں کہ اللہ رب العالمین آئی ءَ کاری کیت ایں۔ فرمانی گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، من ہمے امید ءَ کناں کہ خالد رضی اللہ عنہ ءِ وڑیں مردم آئی ءَ چوشیں عقلے گون نہ کہ آئی ءَ خرابی ءِ نیمگا با۔ اے وڑیں سمجھدار و دانائیں مردم ءِ عقل مدام مردم ءَ خیر ءِ نیمگا کاراں۔ بیان فرمانی آئی برات کہ من اے گپ اشکو من بے انتہائی گل بوتاں۔ من شتاں کہ خالد بن ولید رضی اللہ عنہ ءَ تلاش بکناں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گپانی حالا بدیاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پر تو چو گوشتگ اور تئی جستی کتا۔ فرمانی من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گپان و بعد وتی برات پٹے بلے من نہ دی۔ چہ درآیگا چہ پیسر مکہ ءَ من یک کتابے لکھے، خطے، بسم اللہ الرحمن الرحیم، اما بعد۔ من لکھے، خالد بن ولید، من حیران آں چہ تئی عقلا، تو چونیں سمجھداریں مردم یے، ترا اللہ ءَ چونیں بلاہیں عقلے داتا، اے ترا چون چہ اسلام ءَ دور کن؟ اور پدا من ہمے گپ لکھتاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ تئی جست ہم کتا اور گوشتگی کہ خالد بن ولید رضی اللہ عنہ یک سمجھداریں، دانائیں، عقلمندیں انسانے۔ اے وڑیں سمجھداریں مردم بغیر خیر ءِ نیمگا دگہ جاگہ نہ رو، من امید کناں کہ آ خیر ءِ نیمگا کئے۔ بیان فرمانی، من خط یکیا دا کہ آئی ءَ خالد بن ولید منی برات ءَ سر بکن۔ بیان فرمانی، وقتے کہ من ہمے گپ ہم لکھے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، اگاں خالد بن ولید گوما گون بوتیں، من آہیا وتی سپاہ سالار کو، کمانڈر کو، مستر کو، تو یعنی فوجے آئیا کمانڈر بنائیں تو دیم the. و فرمانی، خالد بن ولید وقتے کہ اے رسالہ منا سر بو، من بے انتہائی گل بوتاں اور خوش بوتاں۔ اور ہمدا منی دل ءِ تہا اسلام نشت اور منی دل پہ اسلام ءِ واسطہ تمنائی بو کہ من ایمان بیاراں۔ بیان فرمانی، منی گپ شنگ و تالان بو مکہ ءِ تہا کہ خالد بن ولید رضی اللہ عنہ چوشیں ارادہ داشتہ کہ مسلمان بہ بی۔ گڑا ابو سفیان منا لوٹے۔ ابو سفیان ہم اے ٹائم مسلمان نہ ایں۔ ابو سفیان رضی اللہ عنہ بیان فرمائیت، اے خالد، آیا ترا چشیں ارادہ و تمنائے تو داشتہ کہ من مسلمان باں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا رواں؟ بغیر ترس و لرزہ گوشتے، ہو، من ہنچیں تمنا و ارادہ داشتہ کہ من مسلمان بباں۔ گڑا ابو سفیان رضی اللہ عنہ عکرمہ لوٹائینت۔ گوشتے، اے عکرمہ، من چوشیں خبرے اشکتا کہ خالد بن ولید لوٹی مسلمان بہ بی اور پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا برو۔ تو عکرمہ بیان فرمائینت، اے ٹائم عکرمہ مسلمان نہ ایں، بیان فرمائینت کہ ہاں، اینچکیں نقصان خالد بن ولید ءَ نہ دیئے۔ اگاں تو نقصان دیگ ءِ کوشش کو، ما ہوں ایمان کاراں رواں۔ اے ہما قوم ءِ دوستی وجہ کہ خالد بن ولید ہمائی قوم ءِ مردم ءَ پہ دین ءِ دوستی ءَ نہ، بزاں منی قوم ءِ مردم ءَ ما اے دفاع ءَ کناں ہمے واسطہ۔ بیان فرمانی، خالد بن ولید رضی اللہ عنہ، من شتاں صفوان بن امیہ کرا کہ من گو، اے صفوان، من ہمے فکر کتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دینا قبول بکناں کہ من گندگایاں ہر روچ دین اسلام دیما روگائیں اور مسلمانانی تعداد گیشتر بوگائیں اور ما زانیں کہ حقیں، پرچا اے انکارا بکنیں؟ باید ما اے قبول بکنیں۔ بیان فرمائنت کہ صفوان غصہ بو، گوشتی کہ منا لات عزا ءِ قسم، اے ہمانی بت اتاں کہ آہانی عبادت اش کتاں، اگاں پوریں دنیا، پوریں قریش مسلمان بی، بلے ما ایمان نیاراں۔ بیان فرمانی، پدا من شتاں، دیما من دیم تاب دا، دگہ یکے کرا شتاں، من جست کو کہ آیا، فرمائیتے کہ منی مثلاً برات و پت جنگا کشگ بوتگاں، من کجام صورتا مسلمان باں؟ پرچا چد و پیسر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما کافرانا جنگ کتگا، مثلاً غزوہ بدر بوتگا، احد بوتگا، خندق بوتگا۔ فرمائیتے منی پت و برات کشگ بوتگا، من انگتا رواں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دینا قبول کناں؟ بیان فرمائنی، من عکرمہ بن ابی جہل کرا شتاں۔ من گو، اے عکرمہ، پرچا من تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دینا نزوریں؟ من تو زانیں کہ حقیں، روچ مروچا شنگ بوانیں۔ بیان فرمائیت، آیا من ہنچیں مردمے دینا زوراں کہ منی پت آئی کشتا، جنگ بدرا ابو جہل کشگ بو؟ بیان فرمائنتے، من انگت مردمے تلاشا اتاں کہ منا ہمراہے برسی، من گوں ہمے ہمراہاں برواں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا۔ بیان فرمانی، ما عثمان بن ابی طلحہ رضی اللہ عنہ کرا شتاں، ما ہمے وتی گپ جتاں۔ آئی بیان فرمائنت کہ من اللہ قسم، ما ہم ہمے حیال و تمنا داشتہ کہ منا چیزے ہمراہ برسی، ما ہم رواں ایمان کاراں۔ بیان فرمانی، ما در اتکیں چہ مکہ ءَ دیم پہ مدینہ ءَ روگائیں۔ ما راہ ءَ عمرو بن عاص رضی اللہ عنہ دی۔ ما گو، اے عمرو، تو کجا روگائے؟ عمرو بن عاص رضی اللہ عنہ بیان فرمائنت کہ شما من حال بدیے، شما کجا روگائے؟ اوشی من وتی دل ءِ تہا ترستاں، من یک مردمے آں، اے دو آں۔ اگر من ایشانا حال بدیاں، اے منا جناں، منی سرا حملہ کناں۔ اہم بیان فرمائنت، ما روگائیں کہ ایمان بیاریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ گڑا بیان فرمائنت عمرو بن عاص، واللہ ما اخرجنی الا هذا، کہ من اللہ ءِ ذات سرا قسم، من چہ وتی لوگا ہمے واسطہ در اتکگاں، وتی علاقہ یلہ داتا تاکہ من ہم برواں ایمان بیاراں۔ اے سئیں یک جاگہ بوتاں، دیم پہ مدینہ ءَ روگا لگتاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اشانی حال سر بو، پرچا کہ آئی سرا وحی کیتیں۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام بے انتہائی خوش بو اشانی اسلام آرگا کہ اے خالد بن ولید ہم، عثمان بن ابی طلحہ، اے چہ ہما قریش ءِ ٹوہیں مردم و ٹوہیں خاندانی مردمان اتاں۔ عمرو بن عاص رضی اللہ عنہ سئیں مدینہ ءَ سر بوتاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم باز خوش بو۔ خالد بن ولید چہ سفرا کہ سر بو، شو وتی گدانی بدل کنگا، پرچہ دراجیں سفرے بوتا، زمانگا گھوڑا سواری بوتا، تاکہ جان مان بشودی وتا صاف بکن۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا برو۔ بیان فرمائنی، منی برات اتک، گوشتے کہ یا خالد، مرچی من ہنچو گلاں کہ چد و پیسر من ہچبر گل نہ بوتگاں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم بے انتہائی خوشیں تئی اسلام آرگا و تئی انتظار ملاقات آئیں۔ خالد بن ولید رضی اللہ عنہ گوشی، وقتے کہ من داخل بوتاں مسیتا، من وتی سر جہل کو، من پشومان اتاں اور خجالت اتاں کہ غزوہ احدا من چنچو صحابی کشت، چنچو صحابی منی دستا جنگ بو، مرچی من کجام چہرہ ءَ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات کناں؟ بیان فرمانی، وقتے کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چارے، تاں پیغمبر صلی اللہ علیہ وسلم بچکندگائیں اتک منا ملاقات کو اور کندگا لگے۔ فرمائنت، اے منظر کہ وقتی من دی، من گو، اشہد ان لا الہ الا اللہ و انک محمدا عبد اللہ و رسولہ۔ تو آئی کلمہ ونت کہ من مسلمان بوتگ، بزاں مسلماناں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ آ درستیں تعریف اللہ ءِ واسطہ ایں، اے خالد، کہ اللہ ترا ہدایت دا، ترا دین اسلام ءِ سمجھی دا اور ترا راہ راست ءِ نیمگا آورتے۔ بیان فرمائنت، یا رسول اللہ، دعا بکن کہ اللہ رب العالمین منی پیسریں غلطی گناہانا معاف بکن کہ منی دستا بازیں غلطی بوتا اور بازیں صحابی ہم من شہید کتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الاسلام یجب ما کان قبلہ، اسلام مردم ءِ ساری ئیں درستیں گناہاں معاف کن، ختم بی۔ وہدے کہ یک مردم ایمان کاری، اللہ رب العالمین آئی درستیں گناہاں معاف کن، آئی ہچ گناہ نے۔ تو اے خالد بن ولید رضی اللہ عنہ اختصاراً اسلام آرگ ءِ قصہ ایں۔ البتہ خالد بن ولید رضی اللہ عنہ چنچو سور کتا، اے کتابانی تہا مختلفیں الفاظانی گوما لکھتگاں۔ اچھا۔ پرچہ اے سوال اگاں ما بزانیں ہم مارا فائدہ نہ داں۔ اچھا۔ بازیں کتابانی تہا لکھتا کہ چار کتا، بازیں لکھتا کہ شش کتا۔ شش کتا، مثلاً یک لوگی وفات بوتا، پدا کتگی، یکی علی داتا۔ اچھا۔ مختلفیں الفاظانی گوما ہستاں۔